ایں، ایشی کہ موسٹلی فٹبال زیادہ بیگ ایں۔ پہلے ایک مطلب در آیگ مشکل بیتا جنکانی واسطہ۔ انی الحمدللہ تو ہرا مطلب گراؤنڈ بروئے کوئٹہ ءَ نا، تو کل آباد انت الحمدللہ۔ کل لیب کننت۔ اسپیشلی گڑا اسپیشل فیمیل درمیان مقابلہ بی، شما میل ہم مقابلہ کنے گوں؟ نہ، مئے میچ کہ بیت انت، مطلب آپس فرینڈلی میچ، انڈر 19 بچک ہوگا اور انڈر 16 بچک ہوگا، ما لیب کنوں، انچو فرینڈلی میچ۔ چون کہ اس نہ مئے کہ چیمپئن شپ بیت، آ کہ اس نہ جنک ہوگا۔ جنک مقابلہ بیت۔ اے باز جوانیں گپے کہ بی ایشانی درمیان مقابلہ بی۔ نوں ما جنت تئی نیمگا رویں کہ تو اے باعث فیمیل، خاص کر چہ وڑیں مشکلات است، انچو کہ خیرون صاحب وتی تجربہ ءِ سرا گپ جا، تو وت لیبا ئے، پدا اے گوں اسپورٹس ءِ گوں حوالہ اے، ہما شما کہ گیٹ اپ ایں شمئے اے حوالہ کہ روئے گراؤنڈ ءَ، اودا چونیں صورتحال اے، مہلوکانی چہ وڑیں معاملات اے بابت سرپد دے۔ جیسا کہ سب جانتے ہیں کہ بلوچستان ایک قبائلی علاقہ ہے، تو یہاں سے لڑکیوں کا باہر نکلنا بہت مشکل ہوتا ہے۔ اور اسی لیے میں نے اپنا گیٹ اپ بھی لڑکوں جیسا بنایا ہے اور مجھے اس طرح گھر سے نکلنا آسانی تھی۔ اور مشکلات تو کافی پیش کرنی پڑتی ہے لڑکیوں کو۔ اور لیکن جب سے درا صاحب اور ہماری منسٹر مینا مجید صاحبہ آئی ہیں، انہوں نے بلوچستان میں اسپورٹس کے میدانوں کو آباد کیا ہے، تو وہ مشکلات ہمیں بلوچستان لیول پہ بہت ابھی کم سے کم ہوتی جا رہی ہیں۔ اور لیکن مشکلات یہاں پر آتی ہے کہ بلوچستان کے پلیئرز کو، چاہے لڑکے ہو یا لڑکیاں ہوں، ان کو آگے نیشنل اور انٹرنیشنل لیول پہ جو ہے وہ ان کو اپرچونیٹیز نہیں دی جاتی ہے، وہاں پہ موقع نہیں ملتا۔ لیکن بلوچستان میں بہت حد تک یہ ساری مشکلات جو ہیں وہ ختم ہوتی جا رہی ہیں۔ باز جوان۔ اور ہمارے جو ہے نا، میں آپ کو بتا دوں، اس کے ساتھ اس نے جو یہ سوال اٹھایا ہے، اردو میں میں بولوں؟ نہ، بلوچی، بلوچی۔ ایشی کہ اے ہبر کنگ ءَ کہ مارا ادا بلوچستان ءَ خو ہر ڈول ءَ فیسلیٹیٹ کنگ ءَ، مطلب مئے اسپورٹس ڈپارٹمنٹ انکریج باز کنگ ءَ، چاہے لواڑ بیت یا جنک بیت۔ مئے کہ ڈپارٹمنٹ مارا باز انکریج کنگ ءَ، لیکن مسئلہ ایش انت کہ پاکستان لیول ءَ مارا کہ اس نہ چانس نہ ملی اور مئے بدقسمتی ہمیش انت کہ مئے تعلق بلوچستان ءَ بن۔ ہاں۔ اے یک اہمیں گپے۔ تو کریم صاحب، وت لیب کجا کتا؟ پاکستان ءِ دگہ جاگہاں یا ڈنی ملک ءَ تر لیب بوتا یا دگہ لاہور، کراچی، انگو تو مارا کمو سرپد دے۔ جی ہاں ڈاکٹر صاحب، من اوور آل پاکستان ءَ کہ اس نہ من شتاں، بلوچستان ءَ من ریپریزنٹ کتا اور کوئٹہ ریجن ءَ کہ اس نہ بیسٹ پرفارمنس ءَ منا ایوارڈ ہم الحمدللہ ملتا اور پرائیڈ آف پاکستان ایوارڈ ہم ہمیں وجہ منا ملیت کہ الحمدللہ من مطلب ہمت باز، من ہمت من باز کتا۔ اور کراچی میں میچ بیت نی کہ اس نہ تقریباً 2024 ءَ من شتاں اسلام آباد ءَ، ٹی20 ءَ آدا من شتاں اور ٹی20 ءَ بلوچستان من ریپریزنٹ کتاں اور بیسٹ بالر ءَ شکر الحمدللہ ٹی20 پلیئرز ءَ کہ اس نہ بیسٹ پرفارمنس ءَ چوتھا نمبر منی نام ات۔ ہاں، باز جوان۔ شمارا دوئیناں سوالیں، ارم ترا و کیا خیرالنساء، شمئے فیملی حساب ءَ شما چونیں سپورٹ ہستیں؟ تو بگوش ارم، پرندا خیرالنساء گوشی۔ مطلب فیملی بحث مئے قبائلی معاشرے انچو کہ جنت ءَ گو بازیں جنکاں اسپورٹس ءِ لیبا بی یا میوزک ءِ حوالہ بی یا دگہ فنون لطیفہ بی اودا روگا نیلاں۔ اسپورٹس ہم انچو ہستیں کہ بی تو ظاہر ہے پدر ہے مردینانی گوں ہوار ہے گوں، تو اے صورتحال چونیں، مطلب فیملی سپورٹ ءِ حوالہ؟ جی ہاں، بالکل، کلیں ساری اے گوشاں کہ سپورٹ باز ضروری ہے۔ اور اسپیشلی فیملی سپورٹ، چاہے برات بی، گوار بی، مات بی، پت بی، مطلب پیرنٹس بہ باں، مطلب سپورٹ باز ضروری ہے۔ لوگ اش در آیگ ءِ واسطہ نا سپورٹ اور موٹیویٹ کنگ ضروری ہے۔ اور ایش الحمدللہ منی فیملی ءَ چاہے گوار بی، برات بی، اسپیشلی منی پیرنٹس بنت، من وت سپورٹ کتیں، برو وت لیب کاں، اسٹیڈیم برو، ادا برو، اودا برو، مطلب ہمکا موٹیویٹ کتگے منا کہ ما چے بگوشاں کہ نو ورڈز کہ من چکا سپورٹ کتگے۔ اور ایشیں کہ بس سپورٹ ضروری، چاہے ہرا لیب بی، ہرا جگہ روگ لوٹی، تا سپورٹ باز ضروری اور سپورٹ کتا الحمدللہ انگا کنگ ءَ۔ جی ہاں ڈاکٹر صاحب، ارم باز جوان گوشگن، مئے لانگو قبیلہ ان اور الحمدللہ چوشیں کہ اول کہ ات، اول سر اچ کہ اس نہ مئے لانگو قبیلہ ایک ایجوکیٹڈ نیت، نین کہ اس نہ شکر الحمدللہ ایجوکیشن کہ آت ہے، آت کہ اور فیملی اے باز جوانیں ہبرے کت کہ وداؤٹ موٹیویشن انسان ہچ ہم نہ کن۔ اور منی فیملی الحمدللہ، منی پسا، منی ماسا، من باز سپورٹ اش کتا۔ باز جوان۔ جنت، فیملی سپورٹ کے حوالے سے آپ کا کیا صورتحال ہے کہ وہاں پہ سپورٹ ملے؟ فیملی سپورٹ ہونا تو ایسے پلیئر کے لیے بہت زیادہ ضروری ہے، لیکن مجھے تھوڑی مشکلات کا سامنا کرنا پڑا۔ مجھے گھر سے صرف میرے والد کی سپورٹ تھی اور کسی کی بھی سپورٹ نہیں تھی۔ والد کے بعد جو ہے وہ اسپورٹس ڈپارٹمنٹ نے اور جو ہمارے کوچ ہے خیرالنساء، انہوں نے بھی مجھے بہت سپورٹ کیا، انہوں نے آ کے میرے والد سے بات کیا اور اس کے بعد مجھے جو ہے نا گھر سے سپورٹ ملا۔ باز جوان۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، الما سپورٹ بی یا کمک بی یا موٹیویشن بی۔ تو مئے مجلس ءِ مقصد ہمیش ایں کہ بی اویئرنیس سرپدی کہ بی جنک زند ءِ ہر پڑ ءِ توکا وترا ہوار باں، بیاہاں گوں، او وترا ظاہر بکناں تاکہ لیب گوازی بہ بی یا اے دگہ زندگی ءِ توکا معاملات باں دیما بیاہاں۔ تو مشکلات، جنجال ہستیں لازم زندگی ءِ توکا۔ شما وتی اگر مثلاً تعلیمی حوالہ وتی گپاں بجنت تاکہ شمئے ایجوکیشن ہوں چچو بوتا، وانگ ءِ چونیں مش بوتا، اسکول زمانگ ءَ شو ونتا، تو اے بابت ءَ سرپد دے۔ ڈاکٹر صاحب، میں اسکول کہ است نا، من ہمے دا چہ جناح ٹاؤن اسکول ءَ چہ من میٹرک کتا، ولا کینٹ کالج ءَ چہ بیچلر منی بیت۔ من ماسٹر کہ است نا، سرحد یونیورسٹی اسلام آباد ءَ چہ من کرتن۔ اور بی ایڈ ہمیدا بلوچستان یونیورسٹی پارٹ 1 ہمیدا چہ کرتن اور ماسٹر پارٹ 2 کہ است نا من سرحد یونیورسٹی اسلام آباد چہ کرتن۔ کون شعبہ؟ فزیکل اینڈ ایجوکیشن۔ اچھا، فزیکل ایجوکیشن۔ تو ارم چے ونت وت؟ سر، ایجوکیشن سیم الحمدللہ اسی انچو کہ است اسکول لائف ہم کوئٹہ چہ اسکول، کالج لائف انچو پدا بی پی ایڈ کتا، ایوب اسٹیڈیم کالج است ہمودا چہ پدا اور ایم پی ایڈ ما سرحد یونیورسٹی اسلام آباد اچ کتا۔ میں کوالیفیکیشن سیم ڈپارٹمنٹ ہے۔ Same department. جی شرپداراں، لازم ہے اسپورٹس بہ بی، ہر چیز بہ بی، بلے انسان ایجوکیشن المی کجام بھی شعبہ وتارا بادیں وتی تعلیم حاصل بکن و پدا کجام بھی حوالہ یک شوق حب فطری طور ہستیں تو آئی درشانی ہم لوٹی گوں۔ پرچہ زندگی دراہیں پڑاں کہ ترقی بی دیمروئی کناں گڑا معاشرہ ہم دیما رو، سماج ہم دیما رو، و زندگی معاملات دیما رواں، صوبہ ہم دیما رو، کوئٹہ ہم دیما رو، بلوچستان اے دگہ معاملات دیما رواں۔ بلے ما بازیں شعبہ ہم فراموش کنیں، ایشانی ویلیو نہ دیں، معنی نہ کردیں، ایشاں فائدہ نہیں، لیب ءَ فائدہ نہیں۔ بلے لیب تو لازم، لیب ہم انٹرٹینمنٹ ءِ ہستیں گوں، مقابلہ ءِ ہستیں گوں، و اے زندگی ءِ اہم تریں حصہ ءِ، ایشی چہ ہمراہی ءَ مردم ءَ جسمانی حوالہ ایکسرسائز رسی، ذہنی طور سکون رسی، پرچہ کہ گیم ءِ تو گیم ءِ توکا فزیکل گیمانی فائدہ ہمیش انت کہ آئی توکا پلس ترا ذہنی وشی ہم رسی گوں، ترا جسمانی ہم ایبلٹی یا گوشے جسمانی مضبوطی ہم رسی گوں۔ تو باید مردم فزیکل لیبانی توکا لازم ہوار بی و چکانی توکا ہمے رجحان پیدا بی لوگ توکا کرکٹ لیب بکناں یا کجام بھی لیبا آئی شوق و بس انت، تاکہ مرچیگیں دورا بیماری نادراہی باز ہستیں و انسان لوگ توکا موبائل کارمرز کن، تو موبائل کارمرز کنگ یا لیپ ٹاپ بی یا ٹیبلٹ بی تو انسان جسمانی ہچ ایکسرسائز نہ بی۔ تو لیب و گوازی مروچیگیں زمانگا کہ نادراہی باز بوتا، شوگر، بلڈ پریشر، دگہ بازیں بیماری پیدا بوتگاں، تو اسپورٹس آئی مستریں اثر انت کہ آ اے حوالہ موقع داں لیب کنگ ءِ حوالہ۔ تو اے بابت ءَ الما مارا جیڑگی۔ تو خیر مثلا انچو کہ مجموعی طورا شمئے لیب گوازیانی ادا رجحان استیں، لازم جنک دیما آہگاں۔ تو دومی ایشیں کہ شمئے درمیان کہ مقابلہ باں، تو اے چنچو ٹیم یک جاگہ ہوار باں یا فیسٹیول کدی کدی بی سالانہ سرکاری حوالہ و بی، بلے شما وت میچ ہم ٹورنامنٹ کنے، علاقائی نسبتا کنے یا چون شما طریقہ؟ جی ہاں ڈاکٹر صاحب، چون کہ است نا، ایدا اولا، مطلب، میں میچ ہمیدا کوئٹہ انٹر کالج، انٹر اسکول، انچو کہ است نا من کنائیگا تا نا۔ نین من درا صاحب ہمے میٹنگ من کرتن انشاءاللہ۔ عید اچ پد کہ است نا انشاءاللہ من سبی ءَ یک میچ کنائیں انشاءاللہ۔ سبی میں۔ سبی، بولان، مطلب جو اے ڈول کنائینن کہ کیا وتی جنک دیما بیاں، جنک دیما، خالی کوئٹہ جنک نہ، پورا بلوچستان جنک ان کہ است نا من دیما کارن انشاءاللہ۔ باز جوان۔ تو لازم اے وڑے فیسٹیول یا ٹورنامنٹ فائدہ اش انت کہ باز مردم ءَ کجام بھی شوق استیں، بلے آئی موقع رسی تو آئی واسطہ پلیٹ فارم جوڑ بی، آئی واسطہ سرکاری ایوارڈ و انعامات بی، داد بی، تو لازم آ ہم یک حوصلہ ءِ سبب، دلبڈی ءِ سبب باں۔ بلے باید ایں سرکار ءِ مستریں ذمہ داری، ایشی چہ علاوہ وزیر و گزیر باں یا بیوروکریٹ باں کہ مختلفیں عہدہانی سرا ہاں، تو آہانی ذمہ داری استیں گوں کہ معاشرہ ءِ توکا مئے باز پریشانی استیں، ورنا باز تکلیف ءِ تہا ہاں، بے روزگاری وتی جاگہ بہ بی یا نشہ بہ بی، آئی ءَ تکلیف استاں، و دگہ مئے معاشرتی سلیں بیمار، یہ نادراہی و خرابی استاں۔ تو اسپورٹس بازیں چیزاں مردم رکھیں تو کاں، یہ پازیٹیوٹی انسان مائنڈ ءَ پیدا کن، اور بازیں حوالہ آئی زندگی توکا وشحالی کاری، تو لازم ای بابتا الما مارا جیڑگی۔ ارم انو صورتحال چین، کوان لیب بوگا انو شما کنگا ہے، تو من کلاہوں لیبا چہ پیداک ئے، بلے من سرپدی بدے۔ جی سر، انی مطلب ڈفرنٹ میچز بیگا، والی بال بھی بیگا، ٹیبل ٹینس بھی بیگا، فٹ بال بھی انی بیتا۔ تو انی مختلف مطلب میچز بیگا ہیں اسٹیڈیم توکا ادا اودا، پورا بلوچستان اوور آل۔ تو انی انشاءاللہ عید رند پدا بینتے، انشاءاللہ مئے اور میچ بینتے۔ مئے پورا کوشش ہے کہ ما سجہ چکا کہ مئے پلیئر انتے بلوچستان ءِ، بروان دیما لیب کننتے۔ اور بلوچستان نام روشن کننت، پاکستان نام کننتے۔ اور ایشاں پورا مطلب ادا موقع ملی، بلوچستان توکا موقع ملی، درا نہ ملی۔ ہاں، درا نہ ملی۔ درا نہ ملی۔ اوور نیشنل لیول یا انٹرنیشنل لیول اودا نہ ملی۔ ادا بلوچستان اوور آل تقریباً کل پلیئر نہ ملی، ہر گیم سر ملی، چاہے فٹ بال بی، کرکٹ بی، والی بال بی، ٹیبل ٹینس بی، تھرو بال بی، ہر گیم بی، ادا اوور آل کل پلیئر نہ ادا موقع ملی۔ ہر کس the talent ادا پیش داری، ادا چیا کہ پورا بلوچستان ءَ ٹیلنٹ ءِ کمی نہ۔ تو بلوچستان ہرا جاگہ برے، تو صرف کوئٹہ نہ، تو گوادر برو، سبی برو، لورالائی سائیڈ برو، ہرا جاگہ برو، اوور آل بلوچستان ءَ ٹیلنٹ کمی نہ، لیکن صرف ایشنر مواقع ضرورت ہے، مواقع بھی ملی اور ایشنر کہ اے وتی ٹیلنٹ پیش دارا۔ اور دیما بیاینتے، جنک ہرا کہ لوگا نشتگاں، آیار کہ اگر کسے ءَ را کہ پرمیشن نہ ملی یا موٹیویٹ نہ کننت، اسپیشلی آئی فیملی کہ آ سپورٹ نہ کننت، تاکہ اے دیما کاینت، منا جہاں تک لگی کہ اے کہ است بلوچستان کہ است، اسپیشلی جنک کہ است، آ لوگ ٹیلنٹڈ است۔ جی۔ آیا چش ہچ شک نہ، ٹیلنٹڈ است، بس کم موٹیویٹ کنگ لوٹی، دیما آرگ لوٹی، تاکہ بیایا دیما اور لیب کننت، وتی بلوچستان ءَ ریپریزنٹ کنا اور دیما انشاءاللہ موقع ملی ول پاکستان نام روشن کننت۔ کھیلانی میدان ہم آباد اش کنن۔ آباد اش کنن۔ شما وت بیٹسمین ہے یا تو وتی آلاندی ہے یا شریں بالری ہے تو مارا سب یا تو مطلب اش کہ انچیں ریکارڈ قائم کتا، خاص کر ارم ءَ چیچو گول دیائینتا یا رن آورتا، تو اے بابت ءَ سرپدی دے۔ ڈاکٹر صاحب، من کہ است نا چہ آل راؤنڈر پرفارمنس من داتا بلوچستان ءَ پر، صرف بلوچستان ءَ نا، بلکہ بلوچستان ءَ چہ درم کہ است نا من اوور آل آل راؤنڈر پرفارمنس داتا۔ چاہے بالنگ بی یا چہ بیٹنگ یا کہ است نا فیلڈنگ، شکر الحمدللہ، مطلب ہر چی ہے کہ است نا منی باز جوانیں نام چہ شتے۔ اور اللہ پاک ءَ شکر الحمدللہ باز عزت ہم داتا۔ ہر تام میچ ءَ کہ من شتان اور ہما میچ ءَ کہ من لیب اش کتان الحمدللہ، چاہے بالنگ یا بالنگ ءَ من جوانیں پرفارمنس داتا یا بیٹنگ ءَ۔ توڑا ارم یا جنت آؤٹ کتگن چنچو رندا باریں گپاں بجن۔ ہاں۔ بولا بھی۔ اکیڈمی میں آؤٹ کیا ہوا۔ ہاں، کتنے آؤٹ ہوئے ہیں آپ دونوں یا آپ؟ ہم لوگ جب اکیڈمی میں ہم لوگ پریکٹس کرتے ہیں، تو ہم لوگ میچ پریکٹس کرتے ہیں۔ تو اس میں اکثر ایسا ہوا ہے کہ کیونکہ میں نے ان کے ساتھ کھیلنا شروع کیا تھا، میری کوچ یہی تھی، تو ہم دونوں جو ہے نا پھر آپ میچ لگاتے ہیں اور میرا یہ کوشش ہوتی ہے کہ میں ان کو جو ہے نا اچھے شاٹس لگاؤں اور ان کی کوشش ہوتی ہے کہ وہ مجھے بولڈ کریں۔ تو اکثر بہت دفعہ ایسا ہوا ہے، کبھی انہوں نے مجھے بہت دفعہ بولڈ کیا اور کبھی میں نے کافی اچھے شاٹس کھیلے ہیں۔ ہم وہ کرتے ہیں نا، فیلڈنگ پلیس ہم کھڑی کر دیتے ہیں۔ فیلڈنگ پلیس منی شے گوشن کہ بھئی چے منی کہ است نے، من تقریباً منی بالنگ اے ڈولن کہ منی شے گوشن کہ بھئی منی مڈ آف اور چے ایکسٹرا کور درا ہے۔ اے کہ است نا ایکسٹرا کور اور چے مڈ آف شاٹ جنت، ولا من گوشن کہ بھئی مطلب بعض اوقات جنگ بیت کہ بھئی نا من آؤٹ نہ یان، من ایشی ہمیشہ نہ، ارم قبول شما کنے کہ ناکام بی نا، قبول کنے، بعض مردم وتی قبولیت نہ منی، شما ما اے وڑ بوت، چیٹنگ بوت، اے وڑ صورتحال است، تو چیٹنگ کنے شما مت؟ جی بالکل سر، اصل ایش کہ پدا پر مزہ بھی کئیت کہ بھئی ما فلانا آؤٹ کتا یا ما ایک آؤٹ کتا، ما کہ بیسٹ کیچ گپتا، اے کتا، زیادہ موٹیویٹ کنگ بی، اسپیشلی پدا ہما کہ مارا کوچ اے میں نا، پدا ما ایشی زیادہ محنت کنیں کہ ما ایشی مارا ہیل داتا، انی ایش آؤٹ کنگی، زیادہ سکور دیگی نہیں۔ بس پدا ہمیں بلے چچو رند اے آؤٹ کتا تو باریں یاد بی؟ ان سوئنگ، آؤٹ سوئنگ۔ باز رند بوتا۔ کتا کدی کدی۔ کدی کدی، ہمیشہ۔ ہمیشہ۔ تو شرف۔